السلام علیکم، چون انت شما؟ جوڑ ڈڈ وش ات؟ ما بھی خیر خیریت سرائینا، شمے دعایانی بدولت۔ مرچی ما شمارا وتی لوگاں پیش داریں، ہوم ٹور۔ اگر شما مئے چینل سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنتی، لائک کنتی، کمنٹ کنتی، شیئر بکنتی۔ امیدی شمارا مئے ویڈیو دوست بیتی نا۔ بری ما راگی ترا شمارا وتی لوگانی پیش دارگا۔ اے مئے برانڈ ہے۔ مئے لوگ استی ڈبل پورشنی، پہلا من شمارا اے جال والا پورشن پر پیش داراں۔ اے استی اے کمرہ مئے اوتاگ، منی ہیال ءَ بلوچی توکا مہمانانی جاگہ ءَ شما اوتاگ، مئے شمارا ساری ءَ اوتاگ پیش داراں۔ ایشی مئے اوتاگ ہے۔ ایشی یک نشاری کمرہ ہے منی۔ جالا استی منی دو نشاراں۔ یک کمرہ ایشی، اینی می یک ایشی۔ یک براتی کمرہ منی ایشی۔ اے من چہ منی مستری براتانی کمرہ ہے۔ اے کمرہ استی انگا یوز توکا نیں، بند ایں، شے مچارے کالی ایں۔ ادا ماشین اے جتگا۔ برز پورشن بیانی میں شمارا پیش داراں۔ یک کمرہ ایشی۔ دا سٹنگ ایریا ایں۔ اے بک شیلف ایں۔ اے منی کمرہ ایں۔ کسانیں کمرہ ایں منی۔ اے ڈریسنگ ٹیبل ایں۔ اے منی برات کمرہ ایں، یکی ایشی نا۔ الماری۔ اے لائن چولہا ایریں، مئے کرا گیس وا لوڈ شیڈنگ الگ ایں، ہمشی اے چولہا سرا ورگے چیزے گرم کناں۔ اے گل بی بی لیبوکاں۔ کمرہ منی گیشیں۔ الماری ایں۔ بیڈ ایں۔ ڈریسنگ ٹیبل ایں۔ برے شمارا کمے چت ءَ پیداراں۔ چت بلے شما دیتا بھی ساری ءَ۔ چت ءَ وشی مئے چک یکو پتنگ بال دئے گا۔ مرچی آشم بھی اتکا شنی کرا۔ واہ واہ۔ ساما تئی پتنگ کا جالا ہے رے۔ روچ غروب بیگی، مغرب ٹائم ہی۔ شنی پتنگ ہاں، اکا برزیں۔ ہمدا چہ من وتی ویڈیو اینڈ کناں۔ امید کناں شمارا مئے مرچیگیں ویڈیو دوست بیتا۔ ملیں وتی نوکی ویڈیو آنگو انشاءاللہ بازی جلد۔ اجازت دیتے، اللہ حافظ۔